بسم الله الرحمن الرحيم اسلام عليڪم اچون ٿا پنهنجي ٽاپڪ جي طرف جيئن مان توهان کي چيو هو ته تمام جلد مان جيڪو آهي ڪوشش ڪندي مان ته ڳالهائڻ جا جيڪي لفظ آهن انهن جا قسم آهن ان کي ايس ايس ٽي جي ٽيسٽ تائين اسان جيڪو آهي ڪمپليٽ ڪري وٺون تنهن قسم جا قسم ٻڌايا آهن ٻي ۾ ضمير ۽ ضمير خالص جا قسم ٻڌايا آهن هاڻي جيڪو اسان اڳتي جيڪي ضمير جا قسم آهن اسان انهن کي پڙهون ٿا اچون ٿا پنهنجي ٽاپڪ جي طرف بنا دير جي هاڻي اسان جو ٽاپڪ آهي ضمير اشارو. هي ضمير اهو آهي جو ڪن اسمن ڏانهن اشارو ڪندا آهن. هن جا ٻه قسم هي آهن. مطلب هاڻي پهريان اسان ضمير ۽ ضمير خالص جا قسم پڙهياسين هاڻي آهن ضمير اشارو وري هن جا ٻه قسم آهن. هڪ ضمير اشارو قريب هڪ جيڪو آهي ضمير اشارو دور يا ان کي بعيد به چئي سگهو ٿا. دور اشارو ڏور به لکيل هوندو اٿو ڏال سان. ڪڏهن ڪڏهن ائين نه ايس ايس ٽي جي ٽيسٽ ۾ ضمير اشارو ڏور اچي وڃي ته توهان چئو ته دور ٻي ڳالهه آهي ڏور ڏور به پري يا جيڪو آهي دور به ساڳي ڳالهه آهي جيڪڏهن ويجهو جيڪو آهي ان ۾ ڇا آهي هي ضمير ضمير قريب به هن کي لکي سگهن ٿا ضمير اشارو قريب ٺيڪ آهي هي ضمير ڪنهن ويجهي شيء لاء اشارو ڪندو آهي مثلا هو ڪير آهي جيڪو سامهون بيٺو آهي ان ڏي اشاري ڪري ڪري اسان پڇي سگهون ٿا ته هو ڪير آهي هي ڇا ٿا ڪن جيڪي سامهون ڪجهه ڪن ٿا يا ڪم ڪن ٿا اهو مطلب ويجهي جي لاء آهي، هي گهر اسان جو آهي وغيره. هن ۾ جيڪو نزديڪ جو اشارو آهي اهو اشارو ويجهو يا قريب چونداسين هن کي. ان کان پوء آهي ضمير اشارو دور. هن کي جيڪو آهي نه هي ضمير جي ڪنهن ڏورانهن هي ڏسو نه ڏور به لکيل هوندو آهي ڏورانهن ان مان ئي ورتل آهي. هي ضمير جي ڪنهن ڏورانهن شيء ڏانهن اشارو ڪن ان کي ضمير اشارو دور چئبو آهي. مثلاً هو هوشيار ڇوڪر آهي. هو مطلب پري جي لاء استعمال ٿيل آهي. هڪڙو ته هو ڪير آهي، هي ڪير آهي، اهي ڪير آهن، اهي پري جي لاء ٿي ويندو. هو هوشيار ڇوڪر آهي. اهي ڇا پيا ڪن؟ هي ڏسو اهي به اچي ويو جيئن مان چوان پئي ته اهي جيڪو آهي پري لاء استعمال ٿيندو آهي. ان جي لاء جيڪو پري جي لاء استعمال ٿيندو اشارو اهو توهان پاڻ ئي جملي ۾ سمجهي ويندؤ ته هي پري جي لاء آهي. اشارو قريب جو به سمجهي ويندؤ ۽ دور جو به سمجهي ويندؤ. اهي هيا. مشترڪ ڇا آهي؟ مشترڪ جي معنيٰ ئي آهي ته جيڪو آهي شريڪ ٿيڻ. مشترڪ جيڪو آهي شريڪ ٿيڻ مان ئي نڪتل آهي. اهي ضمير جيڪي جملي ۾ وڌيڪ زوردار بڻائين يا فاعل بدران مفعول ٿي ڪم اچن ته جيڪو آهي ان کي ضمير مشترڪ چئبو آهي. مثلاً مان پاڻ اوهان وٽ ايندس. هاڻي اهي ان کي شريڪ ٿي پنهنجي معنيٰ کي زوردار بڻائين ٿا. چئي سگهي پيو ته مان پاڻ مان ايندس ان ۾ آهي مان پاڻ اوهان جيڪڏهن اسان چئون ته جيڪو آهي اهو ٽاپڪ مان پاڻ حل ڪندس يا اهو جيڪو آهي سبق يا اهو جملو مان پاڻ پڙهندس هاڻي جيڪو پاڻ آهي نه يا خود استعمال ٿئي ٿو مان کي ڇڏي پاڻ يا خود اهو جيڪو آهي معنيٰ کي وڌيڪ زوردار بڻائين ٿا ته ان ۾ جيڪو آهي پاڻ يا خود جيڪو آهي اهو ضمير مشترڪ جو مثال آهي. هاڻي آهي ضمير استفهام. ضمير استفهام اهڙا ضمير جيڪي سوال پڇڻ جي ڪم اچن ان کي ضمير استفهام چئبو آهي. مثلاً اڄ اسڪول ۾ ڪير ايندو؟ هاڻي ڪير لفظ جيڪو آهي نه اهو اسان جو جيڪو آهي استفهام آهي ڇو ته اهو سوال پڇڻ جي ڪم اچي ٿو يا جيڪو تون ڇا ٿو ڪرين ڇا جيڪو لفظ آهي اهو به سوال پڇڻ جي ڪم اچي ٿو ته ڇا، ڇو، ڪير، ڪيئن اهي جيڪي آهن ضمير استفهام جا مثال آهن. ان کان پوء آهي هاڻي ضمير موصول، ضمير موصول کي ڏسون اهڙا ضمير جي ساڳي فعل جي ٻن جملن کي ملائي هڪ کن ان کي ضمير موصول چئبو آهي مثلاً هي اهو ڇوڪر آهي جو ناپاس ٿيو هيو. هاڻي ڏسو اهي جيڪي آهن هن ۾ جيڪو جو لفظ آهي ٻن جملن کي ملائن ٿا اهي اهو جيڪو آهي ضمير موصول جو جيڪو آهي مثال آهي. هاڻي آهي ضمير جواب موصول. اهي ضمير جي موصول جي جواب ۾ ڪم اچن ۽ جملي جي ٻن ڀاڱن کي ملائي هڪ ڪن. مثلاً جو ٻئي لاء کڏ کوٽريندو سو پاڻ ان ۾ ڪرندو. هاڻي جو ٻئي لاء کڏ کوٽريندو هڪ جملو هيستائين اسان جو ٿي ويو سو پاڻ ان ۾ ڪرندو. سو جيڪو لفظ آهي نه ان ٻن جملن کي ملائي ٿو ان جي جواب ۾ ڪم اچي ٿو ته اهو جيڪو آهي موصول جواب جو مثال ٿي ويندو. ته اهو جيڪو هيو ضمير جواب موصول هيو. اهي ضمير جي ڪنهن اسم، حرف جر ۽ فعل جي پويان پڇاڙين نشانين وانگر ڪم اچن. اهي ضمير جيڪي آهن خاص آهن پر چٽا نه آهن. مثلاً ڀاڻس پهريون نمبر آيو آهي. کيسي ۾ واچ اٿم. وٽم ڏهه روپيا آهن. ماني کاڌائين. هاڻي ان ۾ جيڪو آهي. اهي جيڪي پڇاڙي ۾ پچ نشانيون ڪم اچن ان کي ضمير جيڪو آهي متصل چئبو آهي. هن ۾ آهي ضمير پڇاڙيون ڪهڙيون ٿي ڪهڙيون ٿيون ان ۾ کاڌم مثال آهي ڀانئيم پڻس هن جو پيء وٽس هن وٽ اهو جيڪو آهي اسان جو ضمير جيڪو آهي متصل آهي ان جي نشاني اها آهي جو ان جو جيڪو پڇاڙيون ٻئي لفظ ۾ جيئن هاڻي مثلا ڀاڻس پهريون نمبر آيو ڀاڻس اهو جيڪو آهي ضمير متصل جي نشاني آهي. اٿم، وٽم، اهي لفظ جيڪي آهن نه اسان جا جيڪي آهن ان جون پڇاڙيون مليل آهن نه ته اٿ، اٿم، وٽم اهي جيڪي ڀاڻس اهي لاسٽ ۾ جيڪي پڇاڙيون مليل آهن اهي ضمير متصل جون نشانيون آهن ته اهي جيڪي اڄ اسان هن ضمير جا قسم پڙهيا آهن اهي پورا ٿي ويا اڳيون چيپٽر اڳيون جيڪو ٽاپڪ هوندو اهو صفت تي هوندو ته هن ويڊيو کي اسان هتي ختم ٿيون ڪيون ٿا ملنداسين هڪ ٻي ويڊيو ۾ تمام جلد تيستائين ڏيندا اجازت اوڪي الله حافظ.